للہ رب العالمین، الصلاة والسلام علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ منی گوادر ءِ غیرت مندیں براتاں، نوجواناں، کماشاں، مرچی اے پروگرام گوادر شہر ءِ عوام ءِ مہلوک ءِ شکریہ ادا کنگ ءَ کہ گوادر ءِ عوام ءَ مارا عزت دا، اے جدوجہد ءَ را عزت دا، اے تحریک ءَ را عزت دا۔ ہما سرمایہ دار و جاگیردار، ہما زردار کہ بریف کیس گون ات ءِ شہر و دیہات کہ ما غریبانی ایمان ءَ بہایا زیراں، ضلع گوادر ءِ و گوادر ءِ عوام ءَ، غریبیں عوام ءَ، نوجواناں آ بریف کیس شکست داتاں، حق اور سچ ءِ ہمراہ بیتاں، حق دو تحریک کامیاب کو۔ ما اللہ پاک ءِ شکر ادا کنیں کہ اللہ پاک ءَ مئے مدد کو، اللہ ءَ مارا ساتھ دا، اللہ ءَ مئے مشکل آسان کتاں۔ اے بلا بلائیں مافیا، اے ٹرالر مافیا، اے ڈرگ مافیا، اے لینڈ مافیا کہ دنیا ءِ دولت اشانی کرا، اگاں اللہ ءِ مدد مارا گون مہ بیتیں، اگاں اللہ ءِ نصرت مارا گون مہ بیتیں، اشانا شکست دئیگ آسان نیا۔ اللہ ءِ مدد ءَ گوں، او قوم ءِ مدد ءَ گوں، عوام ءِ مات و گوارانی برات ءِ عوام ءَ گوں، ما اے 40 سال ءِ ہما تخت، 40 سال ءِ ہما بادشاہی، او 40 سال ءِ ہما ضلع گوادر ءِ سرا کہ چودھری اتاں، 8 فروری ءَ اشانی تخت استیں بحر بلوچ ءِ تہا غرق کو۔ 4 تاریخ ءَ ہمدا جلسہ یا 4 فروری ءَ ووٹ ءَ چہ 3 روچ پیسر شمارا خوشخبری سنائیں، اللہ ءِ مدد ءَ گوں کہ ضلع گوادر ءِ عوام ءَ 4 فروری ءَ 3 روچ پیسر شمارا خوشخبری دا کہ اے ٹولہ ءِ بحر بلوچ ءَ غرق بئیگا ایں۔ او ضلع گوادر ءِ عوام ءَ مارا ساتھ دا۔ بلے نی پیسرا ما تقریر کتا، نی ما زیادہ تنقید کہ پلانی ءَ چو کتا، پلانی ءَ چو کتا، انا۔ نی انشاءاللہ آئندہ ما قوم ءِ کرا کائیں، قوم ءَ را ما اے گوشیں کہ ما چے کتا اور ما چے کنگا ایں۔ اور قوم ءِ تہا بئیں، قوم ءَ چہ لاپتہ نہ بئیں انشاءاللہ۔ قوم ءَ ما، ہما مات، ہما گوار، ہما برات کہ آ غربت ءِ باوجود آئی ءَ دولت شکست داتا، ہما مئے گوار ما لوٹائینتگاں پیدل، پیدل آ مئے جلسہ و جلوس و احتجاج ءَ اتکگاں۔ آیانی کرا رکشہ ءِ پیسہ نہ بیتا، اگاں ما آیانی ارمانانی توہین کو، مارا چہ مستریں غدار کائنات ءَ کس نہ بیت۔ اگاں ما وتی مات و گوارانی و براتانی ارمانانی توہین کو، اگاں آیانی ہما امید، مرچی مئے گوما یک امیدے داراں، آیا یک امیدے سرا مارا اعتماد دا، اگاں ما آیانی امیدے برخلاف کار کو، اگاں ما آیانی امید، آیانی خواہشات برخلاف کار کو، برزا ہدا مارا گے و جالا قوم مارا گے۔ آ واجہ ءِ کرا ما نہ بچیں و جالا عوام ءِ کرا ما بچت نہ کنیں کہ قوم ءَ یک جذبہ، جنون، محبت ءِ گوما مارا ساتھ دا۔ ما گوادر ءِ عوام ءَ انشاءاللہ ما چے کنیں؟ آؤکیں وقت ثابت کن۔ ما ادا ضلع گوادر ءِ تہا ما ہما افسر، ما کجام بنیاد ءَ افسر ءَ تعینات کنیں؟ ما کمیشن افسر ءَ چہ نہ لوٹیں۔ ما دولت افسر ءَ چہ نہ لوٹیں، ما اچھے افسر دفتر ءَ لوٹیں کہ آ خادم بہ باں، فرعون مہ باں، خادم بہ باں مئے دفترانی تہا۔ آ اے مہ سمجھاں ما گوادر ءِ عوام ءِ سرا فرعون ایں۔ ما چاریں، اے واپڈا والا گرماگیں، گرماگ آئیگیں، واپڈا والا کینچی گونے، گرم جلیں، غریبیں لوگ پیسہ نے، آ تاراں بڈی، شما کہ مارا ووٹ داتا، ما کوئٹہ اسمبلی ءَ نہ بیں، شمئے کمبہ ءِ کرا اوشتوک بیں۔ شمئے ہما وسائلانی تحفظ کنیں۔ منی براتاں، ما چے لوٹیں؟ ما اے دریا ءِ تہا کہ ٹالراں، ہما روچا کہ مئے ذمہ داری ادا باں، ساحل بلوچستان ءِ تہا کہ استیں ٹالراں، ما وتی ساحل ءَ اے ٹالراں چہ پاک کنیں۔ فشریز ءِ بھتہ خوریں افسر، آنی ءَ چہ وتی انی ءَ روچ یک افسرے ہما فون آیا کہ واجہ تو فیول ءِ پبلک ہیلتھ ایکسین، آئی ءَ 2 کروڑ کلدار تیل ءِ وارتا کراچی ءَ نشتا۔ انی کہ پبلک ہیلتھ ءِ کہ آفیسر انی، آئی ءَ 2 کروڑ تیل ءِ وارتا کراچی ءَ نشتا۔ ادا فیول ءِ آپ ءِ بحران ءِ۔ بلوچستان حکومت ءَ آئی ءَ را پیسہ داتگ ءَ 2 کروڑ کہ تو ادا پیسے ادا کا، قوم ءَ را آپ بدے۔ آئی ءَ پیسہ کیسگ ءَ جتگ ءَ کراچی ءَ نشتا۔ ما فون آیا نے کہ واجہ ادا تیل ءِ پیسے ءَ بدے۔ گوشی ما وتی تبادلہ کنائینگ ءَ آیاں۔ ما گو تبادلہ ءَ ادا جان ءَ بشودے، صبر کا۔ پیسے ءَ بدے تا تیل ءِ۔ ادا قوم ءِ تیل ءِ پیسے ءَ بدے۔ ادا ہما 10 10 سال فرعون نشتگاں کہ گوادر مئے پت ءِ جاگیر ایں۔ ادا گوادر ءِ زراں دزاں، ما کراچی ءَ محل بنائیناں، ما ادا دولت بنائیناں، ادا دفترانی سرا قبضہ کتا مئے افسراں، ادا مئے وسائلانی سرا قبضہ کتا۔ آ افسر انشاءاللہ فشریز ءَ باں یا کجام بھی دفتر ءَ باں، مارا کرپٹ و کمیشن خوریں افسر نہ لوٹیں، مارا گوادر عوام ءِ خادم لوٹاں کہ ضلع گوادر ءِ خدمت بکناں۔ ما ضلع گوادر ءِ توہین بھی برداشت نہ کنیں۔ اگاں کجام بھی جاگہ ءَ مئے مات و گواری ءِ توہین بیت، کماشی ءِ توہین بیت، مارا آواز بدے۔ شما نمائندہ کہ 20,000 ووٹ شما داتا، شمئے عزت ءِ حفاظت بھی مئے ذمہ داری ایں۔ ہما جاگہ شمئے توہین بی، مارا آواز بدے، آ چیک پوسٹ سرا ما سر بئیں، آ روڈ سرا ما سر بئیں، آ میتگ ءَ ما سر بئیں، مئے کارکن سر باں، ما سر بئیں، ما لاپتہ نہ بئیں، مئے وعدہ ایں، مئے شمئے گوما وعدہ ایں۔ انشاءاللہ ما اے وعدہ کتا، منی ذاتی دل ءِ تمنا ایں، موت ءَ پیسر پیسر مئے بے غیرتیں ٹالراناں، مئے بے غیرتیں ٹالراناں وتی ساحل بلوچستان ءَ پاک کنیں و انشاءاللہ اے وتی وعدہ ءَ پورا کنیں۔ منشیات، منشیات، منشیات مئے گلی محلہ ءَ، مئے منشیات ءَ مئے قوم تباہ کتا۔ گوادر ءِ پولیس ءِ گوما نندے، ادے ایس ایس پی ءَ گوں نندے، ادے ایس ایچ او ءَ گوں نندے، ادے ڈی ایس پی ءَ گوں نندے، ادے تھانہ دار ءَ گوں نندے، حلف آباد گوں ایشاں نندے، مذاکرات کنے کہ مئے شہر ءَ، مئے ضلع ءَ تو چکا روچ ءِ تہا منشیات ءَ چہ پاک کنے۔ چکا مدت ءَ مئے شہر ءَ منشیات ءَ چہ پاک کنے، گوں ایشاں نندے۔ ہما بلا بلائیں منشیات پروش، آیاں گوں بھی گزارش کنے، تو اگاں منشیات ءِ کار کنے، منشیات ءَ ڈن ءَ برے بر، بلے منی ضلع گوادر ءَ منشیات مدے۔ منی قوم ءَ منشیات مدے، منی میتگ ءَ منشیات مدے۔ اگاں ترا کار کنگی، برو ڈن ءَ ہما جاگہ ءَ برے، جہندم بر، ہمودا برت کنے بر، بلے مئے ضلع گوادر ءِ تہا منشیات بہا مکن، ما منشیات بہا مکن۔ مئے اسکول تباہ اَنت، مئے پرائمری ایجوکیشن تباہ ایں، مئے پرائمری ہیلتھ نظام تباہ ایں، مئے نوجوان بے روزگار ایں، پورے پاکستان ءِ مردم مئے ضلع ءَ کارا ایں، بلے ما، مئے نوجوان نظر انداز ایں، مئے تعلیم یافتہ نوجوان نظر انداز ایں۔ ما وتی نوجوانانی سرپرستی کنیں، ما وتی نوجواناں سہولت دئیں، ما وتی نوجواناں دیما بریں، وتی نوجواناں حوصلہ دئیں کہ گوادر ءِ نوجواناں پہ دیما برے، ڈپٹی کمشنر ءِ منصب ءَ سنبھالے، کمشنر ءِ منصب ءَ سنبھالے، عہدہ ءَ سنبھالے، ما شمارا ساتھ دئیں، ما شمئے سرپرستی کنیں، ما شمئے گوما تعاون کنیں۔ ما انشاءاللہ اے ٹھیکہ دار و میکہ داراں ما گوشیں کہ منا 1% و 2% منا مدئے، منی غریبیں نوجوانا بوانین، آیا ڈی سی و کمشنر بکن، مئے غریبا را بوانین، آیا دیما بر، مارا کمیشن زر، کرپشن زر، روڈ کمیشن بھی 2% وکش قانونی ایں۔ انشاءاللہ شما کہ ایم پی اے مارا آرتا، اے کہ قانونی 2% کمیشن بھی مئے لاپا نہ رواں۔ اے مئے لاپا بھی نہ رواں۔ ما وتی غریبیں نوجوان، ماہیگیریں چک، مزدوریں چک، آئیا بریں دیما، آئی حوصلہ افزائی کریں، وتی تعلیما بہتر کریں، وتی ہیلتھ نظاما بہتر کریں، وتی گلی محلہ صاف ستھرا کریں، وتی تھانہ نظاما بہتر کریں، وتی دریا، وتی ماہیگیراں تحفظ دئیں، وتی قوم عزت ناموس حفاظت کریں۔ انشاءاللہ۔ اور ما شما واسطہ کہ سڑکانی سرا جہد بھی ختم نہ بی۔ اے مملکت خداداد ایں۔ اے مملکت خداداد ءِ تہا ما اے نہ گوشیں کہ مئے جد و جہد، اگاں ما حق دو تحریک والایاں دوشی ما نشتاں، وتی ذمہ داراں گوں دوشی ما نشتگاں، گوں تحریک ءِ ذمہ داراں، اگاں شمئے منشور ءِ سرا شما منا برتا، اگاں ما نہ کو، انچو کہ ما حمل ءِ خلاف دھرنا دا، شما منی خلاف دھرنا بدیتاں۔ شما منی خلاف احتجاج بکنتاں، شما منی خلاف ریلی بکشتاں، شما منی سرا تنقید بکنتاں، شما منی احتسابا بکنتاں، منی گریبانا بگرتاں کہ گلا گوادر ءِ غریباں ترا منصب دا، ترا عہدہ دا، ترا ممبر کو، ترا اسمبلیا بو، تو چیا سودا بازی کو، چیا اسمبلیا گنگ بیتے؟ چیا قوم واسطہ جد و جہد نہ کو؟ تو چیا قوم مفادات سودا کو؟ حق دو تحریک قیادت، ضلع گوادر عوام، ضلع گوادر نوجوان، ادا ماہیگیر مئے بھی احتسابا بکن، مئے احتسابا بکن، مئے سرا بھی تنقید بکن، تاکہ ما وتی اصلاح کنیں۔ مرچی ما شمئے شکریہ ادا کنگا کہ ما وتی قوم ءِ، وتی نوجوانانی شکریہ بھی ادا کنیں اور شمارا یقین دہانی کنیں کہ انشاءاللہ آؤکیں وقت اے کنٹانیا، زی بھی کنٹانیا کہ گاڑی داشتنت، ما ڈی سی فون کو کہ ما کنٹانیا روگا ہاں۔ جی کنٹانیا نی مرو، میں ابھی صحیح کرتا ہوں۔ انشاءاللہ کہ کنٹانیا کوسٹ گارڈ مردم تنگ کتا، میں انہیں کہ میں ایک ہوٹ کے تب کنٹانیا نہ رواں، میں ہر ہفتہ کنٹانیا شت کراں، ہر وقت کنٹانیا شت کراں۔ وتی اگاں یکیا تنگ بیت، مئے ماتے، مئے گوارے، مئے کماشے، مئے مزدورے، آ بندہ گوشی ما مزدوری کناں، تو کائکا بگر، تو گاڑیا بگر۔ ما گن ما ایم پی اے بیتے، ماری بلائیں مردمے۔ کنٹانیا روگ مئے توہین ایں، پلان جاگہ روگ مئے توہین ایں۔ ما کامیاب، 8 تاریخا کامیاب نہ ایں۔ پہ 20,000 ووٹا ما کامیاب نہ ایں۔ ما خوشی ہما روچا منائینیں کہ ٹالر دریا چہ برواں، منشیات چہ مئے محلہ پاک بباں، مئے آپ و لین مسئلہ حل بباں، مئے ادا علاج و تعلیم مسئلہ مئے حل بباں، ادا مئے عزت بحال ببی، گڑا ما خوشی منائینیں۔ اے عہدہ خوشی ءِ نیا، اے بلائیں بوجاں قوم ءَ مئے بڈا داتگاں، اے بلائیں ذمہ داریاں قوم ءَ مئے بڈا داتگاں۔ ما شمئے گوما وعدہ کناں کہ انشاءاللہ ما شمئے گوما مئے وعدہ ایں و اللہ ءِ گوما بھی ما وعدہ کتا، شہادت انگلیا گوں انشاءاللہ شما اے عزت کہ مارا دا، اے رتبہ کہ شما مارا دا، اے مقام شما مارا دا، ما سڑکانی سرا بھی جہد کو، حیوانانی سرا شما وقت گندے۔ ما بلے یکیاں۔ بلے ما واجہ حسین واڈیلہ ءِ مئے فتح شہ شکست ءَ تبدیل کو، 65 اسمبلی ءَ اوشتارین، وتی حق ءَ گرے۔ وتی پورے ہما نظام ءَ اوشتارین، وتی حق ءَ گرے۔ ما وتی نظام پورے، ما سی پیک سٹی ءِ نندوکے، منا سولر نہ لوٹی چائنا ءَ چی۔ مارا سولر نہ لوٹی، مارا سولر ءِ پنڈوک نہ لوٹی، مارا 24 کلاک لائن لوٹی۔ مارا ادا 24 کلاک لائن، ادا ما پنڈک کسی کرا نہ لوٹیں، وتی قوم ءَ را میڑینگ نہ لوٹیں کہ منا سی پیک ءَ دو دانگ سولر بدے۔ ما اے بھی مطالبہ نہ کنیں کہ مارا چائنا ءَ بر، مارا چائنا ءَ وزٹ بھی چائنا ءَ چہ نہ لوٹی۔ مارا بنیادی حق کہ مئے تعلیم ءِ حق، علاج ءِ حق، آپ ءِ حق، بجلی ءِ حق، عزت ءِ حق، روزگار ءِ حق، مارا اے ادے نظام ءَ چی، ریاست ءَ چی، ادے آئینی ادارے ءَ چی، ادے سی پیک اتھارٹی ءَ چی، ادے ہما سپر طاقت ءَ چی، مارا ہما حق لوٹاں گوادر ءِ عوام ءَ۔ ما سی پیک سٹی ءِ نندوکیں، انگت تک ما گٹر ءَ زندگی گوازینگ ءَ۔ ما سی پیک سٹی ءِ نندوکیں اور 5 منٹ ءَ اور بھی 5 ماہ تک آپ جمع ہے۔ ما سی پیک سٹی ءِ نندوکیں، وتی بنیاد ءَ چہ محروم ایں۔ ما شما گوں ما وعدہ کنیں انشاءاللہ آؤکیں روچ ادے بیوروکریسی بشر زمینانی سرا نی پٹواری، گوادر ءِ پٹواری انشاءاللہ نی نگوشاں پلان غریب ءِ زمین من غلطی ءَ پلان میر ءِ نام ءَ کتا۔ نی پٹواری گوادر ءَ نگوشاں۔ اے پٹواریاں کہ بلا بلا لاپ رودینتا گوادر ءَ نشتگاں۔ ہمے پٹواری کہ مرچی ارب پتی بنتگاں، گوادر ءِ زمین قبضہ کتگاں، ہمے پٹواریاں ادا نشتگاں، غریبانی زمین بااثراں داتگاں۔ ما غریباں بااثراناں وت تعلقات ءَ، بلائیں مردماناں تعلقات ءَ، بلائیں مردماناں زر ءَ۔ ما غریب ءِ نمائندہ بئیں، غریب ءِ جنگ ءَ کنیں۔ ما غریب ءِ جہد ءَ کنیں۔ ما غریب ءِ نمائندہ بئیں۔ ما غریب ءِ آواز بئیں۔ ما چاریں غریب ءِ زمین ءَ کئے قبضہ کن۔ ما چاریں غریب ءِ توہین کئے کن۔ ما چاریں غریب ءَ را دریا تا کئے تذلیل کن۔ ما انشاءاللہ اے جدوجہد ءَ پدا ادا گوادر ءَ آپ لائن ءَ مارا الجھائینتگ۔ آپ لائن اے بھی آ مسئلہ ہے، بلے مئے بقا ہے۔ ما پوریں بلوچستان ءِ بلوچ ءِ بقا ہے، پوریں بلوچستان ءِ بلوچ ءِ عزت ہے۔ ایشی ءِ جنگ ءَ بکن انشاءاللہ۔ ما پوریں بلوچ، پوریں بلوچ قوم ءِ عزت و ناموس ءِ جنگ ءَ کنیں۔ مئے گوادر ءِ عوام ءَ شما ساتھ بھی بدے، دعا بھی کنے، رہنمائی بھی بکنے، وتی دعائیں توکا بھی یاد کنے۔ بلاہیں چیلنجے شما مئے کوپگا داتا۔ ما اللہ ءِ کرا بھی مدد ءِ درخواست ایں، اللہ ءِ کرا بھی دعا کریں، اللہ پاک اے مشکل ءَ آسان بکن اور شمارا براتاں، ماتاں، گواراں، نوجواناں، کماشاں، علمایاں، سجیناں بھی درخواست ایں کہ مئے رہنمائی ہم بکنے، مئے واسطہ دعا ہم بکنے، مارا وتی دعایاں بھی یاد کنے، وتی رہنمائی ہم بکنے۔ انشاءاللہ ضلع گوادر ءِ کہ ماہرین آں، اعلیٰ تعلیم یافتہ مردماں، ادا ضلع گوادر ءِ کہ دماغ آں، آ تعلیم ءِ شعبہ باں شر، آ صحافت ءِ شعبہ باں، آ ہیلتھ ءِ شعبہ باں، آ سوشل سیکٹر ءِ شعبہ باں، کجام بھی شعبہ ءَ ادا ضلع گوادر ءِ کہ دماغ آں، اشاں ما لوٹائینیں، اشاں گوں مشورہ کنیں، اشانی رہنمائی ءَ زیریں، اے دماغ، اشانی دماغی صلاحیت ءَ چہ استفادہ کنیں، اشانی ذریعہ منصوبہ بنائینیں۔ انشاءاللہ مئے کش و کرا ٹھیکہ دار نہ باں، ذہین لوگ مئے، ذہینیں نوجوان مئے کش و کرا باں، ذہینیں دماغ مئے کش و کرا باں۔ ٹھیکہ داراں دائیں بائیں مئے کرا نہ چکراں۔ ہما ذہینیں دماغ، ہما ذہینیں نوجوان، ذہینیں مردم آیاں ضلع گوادر ءَ ما لوٹائینیں انشاءاللہ۔ ما ہمے امیت داریں ہر ماہ، ہر ماہ ما کلی کچہری بھی جنیں، واڑا بھی رہیں، محلہ بھی رہیں، لوگ لوگ بھی رہیں، صرف ووٹ واسطہ اناں، ما وتی ورکراں گوشتا لوگ لوگ برے، مردماں جست کرے تئی مسئلہ چیاں، گلی گلی رہیں، مردماں جست کرے تئی مسئلہ چیاں، انی بھی واڑ واڑ رہیں، میتگ میتگ، دیہات دیہات، دیہات رہیں۔ مردمانا جست کن کہ مسئلہ چیا۔ انشاءاللہ اے چند 5 سال شما مارا داتا، ہما وعدہ ء، ہما تقریر ء، ہما واز ء، ہما وشیں وشیں گپ شما کرا ما 3 سال ء جنگا ایں، انی مئے عمل ء وقت ء۔ انی مارا ثابت کنگی کہ ما کہ وش وشیں تقریر کتا، ما گوستگیں نمائندہ سرا تنقید کتا کہ اے کنگایاں، اے کنگایاں، اے کنگایاں۔ نی ما گوستگیں لیڈر سرا تنقید نہ کنیں، ما وتی کارکردگی شمئے دیما پیش کنیں، وتی کارکردگی شمئے دیما پیش کنیں۔ آ اے دلیل نہ۔ ما سنگتاں گوگا، اگر ترا مارا واٹس اپانی تا مخالفین گوشگایاں کہ فلان بیگی فلان کجے، مارا اے گپ تسلیم کنگی ایں۔ ضلع گوادر ء نمائندہ ما ایں، مارا کنگی ایں۔ ضلع گوادر ء قوم ء مارا منتخب کتا، ما جواب دیں۔ ما پدا سجینانی نمائندہ ایں۔ ہما مردماں مارا ووٹ نہ داتا، پی این پی مینگل ء ورکر ء نمائندہ بھی ما ایں، نیشنل پارٹی ء ورکر ء نمائندہ بھی ما ایں، عہدے ذمہ دارانی ما ایں۔ ہر سیاسی جماعت ء ورکر، ہر سیاسی جماعت ء قیادت ء نمائندہ ما ایں۔ مئے دفتر ء تہا پی این پی مینگل ء ورکر کئے، ما اشی پیشانی ء چکے آئی ء کارا کنیں۔ نیشنل پارٹی ء ورکر کئے، آئی ء پیشانی ء چکے آئی ء کارا کنیں۔ مئے مخالف کئے، آئی ء را عزت دئے۔ ما سجینانی نمائندہ ایں، ما صرف حق دو تحریک ء نمائندہ نہ ایں، ما صرف حق دو تحریک والانی ما نمائندہ نہ ایں۔ ما پورے ضلع گوادر ء عوام ء، ضلع گوادر ء نوجوانانی ما سجینانی نمائندہ ایں۔ ما حمل کلمتی ء لوگا شتگاں، ما اشرف حسین ء لوگا شتگاں، ما مہم جان ء لوگا شتگاں، ما سجیں سیاسی جماعتاں ما لوٹائینیں و انشاءاللہ آیاں پیغام دئیں کہ بیائے ضلع گوادر ء ترقی دئیگا، ضلع گوادر ء خوشحال کنگا، ضلع گوادر ء عوام ء خوشحال کنگا، بیائے یکے دومی ء اتفاق بئیں، ساتھ دئیں۔ 15 سال حمل ء قوم ء دا یا پیسرا دگہ لیڈرانا دا، انی یک غریبیں ماہیگیرے بچیارا اے منصب و عہدہ قوما داتا۔ وقتی کہ ما تئی مینڈیٹ تسلیم کتا، ما تئی مینڈیٹ عوام قوما تسلیم کتا، گڑا یک غریبیں ماہیگیرے بچے بھی مینڈیٹ تسلیم بکنے، آئی ہما ووٹا تسلیم بکنے، آ منصبا تسلیم بکنے، بیائے مارا ساتھ دے، مئے گوما ہمراہداری کنے۔ ما شمارا عزت بھی دئیں، شمارا چہ رہنمائی بھی زیریں، شمارا چہ سرپرستی بھی زیریں، وتی قوم ء خدمت کنیں، وتی غریب عوام ء خدمت کنیں۔ ما آخرا پدا شمئے سجیں قوم ء، ضلع گوادر ء، گوادر شہر ء، کر و کش ء شہر و دیہات، جیونی ء بگر تا کورماڑہ، پورے قوم ء ما سلام پیش کناں، شکریہ ادا کناں کہ منی مقابل ہما نمائندہ اتاں، آیاں قوم ء را زر دا، پولنگ ایجنٹاناں زر دا، گاڑیاناں زر دا، کارکناناں زر دا، جھنڈا جنوکاناں زر دا، پوسٹر جنوکاں زر دا، پٹ وروکاں زر دا، پٹ گرادوکاناں زر دا، منا ورکر ء را منا زر داتا، من ورکر ء را زر نہ داتا۔ من قوم ء را زر نہ داتا، من عوام ء زر داتا، من نوجوان ء زر داتا۔ یک روچے ما دفتر ء نشتگ ء تو تحریک ء یک مزدورے ات، آئی ء گد پشک است چاریں نیما درتا۔ ما ہمے سمجھے کہ ووٹ ء ٹیم ء مردم یکے اتکا، منا بلکہ گوشی کہ من ترا ووٹ دے، منا ایک پیسہ بدے، مجبوراں۔ منا کشتی کمرہ تا لفافہ داتے۔ 50,000 کلدار ہمے لفافہ تہا آیا، شتی الیکشن خرچہ۔ گوادر مزدور کہ درت پوچ آ 50,000 کلدار منا چندہ داں۔ اگاں اے مزدور ء خواہش خلاف من کار کو، منا چہ مستریں لعنتی کس نہ بی۔ من مستریں غدار کس نہ بی کہ یک مزدورے وتی مزدوری زرا مارا کاری داں، وتی لوگ ء مزدوری زرا منا کاری داں۔ ما پولنگ ایجنٹانا زر نہ داتا، ما ورکر ء را زر نہ داتا، ما قوم ء را زر نہ داتا۔ قوم گاڑی وت کتا، ورگ وت کتا، خرچہ وت کتا، پورے نظام سنبھالتا، ارب پتی ء را شکست داتا۔ اگاں اے قوم ءَ ما مایوس بکنیں، اے غریب ءَ را مایوس بکنیں، اے مزدور ءَ مایوس بکنیں، گڑا اللہ پاک اے دنیا ءَ بھی مارا تباہ کن، آ دنیا ءَ بھی مارا تباہ کن۔ گوادر ءِ عوام ءَ، شمارا چہ مارا ہمے درخواست ایں کہ دعایاں بھی یاد کنے او آؤکیں وقت ءَ چارے چکدا حلف بعد کہ مئے ذمہ داری باں، حلف ءَ بعد پدا کائیں، شہر شہر کوچگ چکریں، وتی اسکول ءِ نظام، وتی ہمے کدا مشکلات و مصائباں شما مارا گندے، رابطہ کنے، شپ بھی یا روچ بھی، مئے ذمہ دار، مئے حق دو تحریک ءِ دفتر پچیں، آ انشاءاللہ بند نہ بی۔ ہر وقت ادا مئے ذمہ دار موجود آں۔ بیائے دفتر ءَ، مئے گوما رابطہ کنے، مارا ساتھ بدے، انشاءاللہ ما شما یک جاگہ بئیں، گوادر ءِ عوام یک جاگہ بئیں، وتی قوم ءِ، وتی غریب ءِ، وتی مہلوک ءِ عزت ءِ، غیرت ءِ، بنیادی حقانی خاطرا ما شما جنگ کنیں۔ گوادر عوام زندہ باد، گوادر ماہیگیر زندہ باد۔